تشریف گھن آسن منیر بلوچ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حاضرین محفل، معزز شعراء کرام، مہمانان خصوصی، سارے دوستاں کوں منیر بلوچ دا محبتاں بھرا سلام تھیوے۔ اس توں بعد اپݨے استاد محترم جاوید راز صاحب توں اجازت لیندے ہویاں اپݨے ویلے دی حاضری، پروفیسر قلب عباس صاحب، تہاݙے ناویں شعر ہے۔ اڄاں کجھ ولولے ہن پئے، اڄاں کجھ شور باقی ہے۔ مہربانی سر، مہربانی سر۔ اڄاں کجھ ولولے ہن پئے، اڄاں کجھ شور باقی ہے۔ اڄاں اقبال دیاں سوچاں دی ساݙو ٹور باقی ہے۔ توں ظالم روک نئیں سڳدا علم دے ایں سمندر کوں۔ اڄاں استاد باقی ہن، قلم دا زور باقی ہے۔ توں ظالم روک نئیں سڳدا علم دے ایں سمندر کوں۔ اڄاں استاد باقی ہن، قلم دا زور باقی ہے۔ اور جھمٹ آلاں دی اس کوشش دے نال، ہالیں ٹھیک ہے، ہے دور گھن آسن۔ اسما صاحب، ہالیں ٹھیک ہے، ہے دور گھن آسن، ہک نہ ہک ݙینہہ ضرور گھن آسن۔ منیر ایویں جے محفلاں ہوون، شاعر ݙیکھیں شعور گھن آسن۔ منیر ایویں جے محفلاں ہوون، شاعر ݙیکھیں شعور گھن آسن۔ اور ثقلین بھائی، طارق تسکین بھائی، تہاݙی محبت کوں سلام، تساں اتنا سفر کر کے آئے ہو۔ میں اپݨا عقیدہ، جاوید راز صاحب، میں روضے دا نوکر، میں کعبہ دا نوکر۔ سانول بھائی، میں روضے دا نوکر، میں کعبہ دا نوکر، اوندے سارے یاراں دے تابع دا نوکر۔ میں روضے دا نوکر، میں کعبہ دا نوکر، اوندے سارے یاراں دے تابع دا نوکر۔ میکوں ماݨ تھیندے جݙݨ وی اکھینداں، منیرا میں خود کوں صحابہ دا نوکر۔ جی سئیں۔ میں روضے دا نوکر، میں کعبہ دا نوکر، اوندے سارے یاراں دے تابع دا نوکر۔ میکوں ماݨ تھیندے جݙݨ وی اکھینداں، منیرا میں خود کوں صحابہ دا نوکر۔ اور ایویں مزاج دے نال غزل دے شعر کہ یار انج کوئی فتور نہ ہووے۔ قیصر بھائی، جمشید نشاط صاحب، بڑی مہربانی اشرف جرا بھائی۔ یار انج کوئی فتور نہ ہووے، دل تاں شیشہ ہے چور نہ ہووے۔ یار انج کوئی فتور نہ ہووے، دل تاں شیشہ ہے چور نہ ہووے۔ اور کیویں بندہ ہے او تاں بندہ نئیں، جیندے اندر شعور نہ ہووے۔ کیویں بندہ ہے او تاں بندہ نئیں، جیندے اندر شعور نہ ہووے۔ اور کݙاہیں اے سݨیئی، عصمت بھائی، کݙاہیں اے سݨیئی جو انج تھیا ہووے، حسن ہووے غرور نہ ہووے۔ کݙاہیں اے سݨیئی جو انج تھیا ہووے، حسن ہووے غرور نہ ہووے۔ اور میرا اڳلا شعر ممتاز قادری دے ناں کہ اوکوں پھاسی تے چاڑھ ݙیندے ہن، رضوان بھائی مہربانی، کہ اوکوں پھاسی تے چاڑھ ݙیندے ہن، اتھاں جیندا قصور نہ ہووے۔ اوکوں پھاسی تے چاڑھ ݙیندے ہن، اتھاں جیندا قصور نہ ہووے۔ اور اتھاں رہوݨ منیر بے سود اے، جتھ وفا دا شعور نہ ہووے۔ اور دوستاں دے ناں کوئی ݙوہڑے۔ جاوید راز صاحب، تہاݙے ناویں کہ، بڑی مہربانی۔ دل تیݙی بس پرواہ رکھدا ہے، ٻیا کہیں توں ݙردا ہی کجھ نہیں۔ دل تیݙی بس پرواہ رکھدا ہے، ٻیا کہیں توں ݙردا ہی کجھ نہیں۔ تیݙی دید سوا بیماراں تے ٻیا اثر تاں کردا ہی کجھ نہیں۔ ہیا منت منیر غریباں دی، ساݙا وس تاں پھردا ہی کجھ نہیں۔ او توں نہ نظریں مسکیناں کوں، انجے سمجھ نظردا ہی کجھ نہیں۔ توں نہ نظریں مسکیناں کوں، انجے سمجھ نظردا ہی کجھ نہیں۔ تے نشاط سئیں کہ ݙینہہ رات پلایم خون اپݨا، اوندے ہونٹ گلابی تاں۔ ݙینہہ رات پلایم خون اپݨا، اوندے ہونٹ گلابی تاں تھئے ہن۔ آئے بخت اساݙے بھنوراں وچ سرکار جوابی تاں تھئے ہن۔ ہتھ نپ کے ٹرݨ منیر سکھائے، منہ زور شبابی تاں تھئے ہن۔ او میݙی اکھ دی نندراں کھسیاں ہس، اوندے نین شرابی تاں تھئے ہن۔ بڑی مہربانی۔ بڑی مہربانی سائیں۔ میݙی اکھ دی نندراں کھسیاں ہس اوندے نین شرابی، تاں تھئے ہن اور اکھ اوں جا ونڄ کے ٹکری ہے جتھوں واپس ول نہیں سڳی۔ ہاشم بھائی، اکھ اوں جا ونڄ کے ٹکری ہے جتھوں واپس ول نہیں سڳی۔ ساݙے ہتھ دی لیک بے سیتی ہئی، اوندے نال جو رل نہیں سڳی۔ تے ساری زندگی ٻاݨ مریندے رہے، تھی مشکل حل نہیں سڳی۔ اوئے اساں آپ منیرا ڈھل ڳئے ہیں، تیݙی چاہت ڈھل نہیں سڳی۔ مہربانی سائیں۔ اور اساں مست موالی لوک ہیسے، اساں پیار پریت سمجھدے ہیں۔ جھمٹ آلیو، اس ݙوہڑے تے تہاݙی اگر تاڑی نہ آئی تے وت میں سمجھیساں تساں مشاعرہ کونی سݨدے پئے۔ بڑی مہربانی سائیں۔ اساں مست موالی لوک ہیسے، اساں پیار پریت سمجھدے ہیں۔ تیݙی کاوڑ جھݨکاں سب نخرے، دلدارا گیت سمجھدے ہیں۔ ثناء اللہ بھائی، تیݙی کاوڑ جھݨکاں سب نخرے، دلدارا گیت سمجھدے ہیں۔ اساں یار منیرا اے جئے ہیں، ہر ہار کوں جیت سمجھدے ہیں۔ او باوضو آندے ہیں شہر تیݙے، تیݙا شہر مسیت سمجھدے ہیں۔ بڑی مہربانی سائیں، بڑی مہربانی، بڑی مہربانی۔ سلامت رہو، مہربانی سائیں۔ استاد جاوید راز صاحب دی فرمائش، قطعہ کہ پسندی ناپسندی دا، پروفیسر صاحب، مہربانی سائیں۔ پسندی ناپسندی دا کوئی رستہ ݙکھاوے نا، پستی یا بلندی دا کوئی رستہ ݙکھاوے نا۔ میں ہک اللہ دا بندہ ہاں تے مدنی پاک دا امتی، بریلی یا دیوبندی دا کوئی رستہ ݙکھاوے نا۔ میں ہک اللہ دا بندہ ہاں تے مدنی پاک دا امتی، بریلی یا دیوبندی دا کوئی رستہ ݙکھاوے نا۔ اور ݙینہہ چڑھدیاں تائیں، دل کوں آکھیا کہ ݙینہہ چڑھدیاں تائیں اوندی تانگھ نہ رکھ، پھر ونڄݨ توں پہلے نہیں آندا۔ سعید لال بھائی، کہ ݙینہہ چڑھدیاں تائیں اوندی تانگھ نہ رکھ، پھر ونڄݨ توں پہلے نہیں آندا۔ تیݙے غربت آلے زخماں دے بھر ونڄݨ توں پہلے نہیں آندا۔ او میں ساہ دی بازی ہر ویساں، ہر ونڄݨ توں پہلے نہیں آندا۔ غمخوار منیر دا پک تھی ڳئے، مر ونڄݨ توں پہلے نہیں آندا۔ اور جیڑھا بخت کوں اکھیں اتے چائی رکھدا ہے، ݙینہہ ڈھلن تاں کیر چھڑیندا ہے۔ جی سائیں۔ ظفر بھائی، بڑی مہربانی۔ کہ جیڑھا بخت اچ اکھیں اتے چائی رکھدا ہے، ݙینہہ ڈھلن تاں کیر چھڑیندا ہے۔ سکھ ݙیوݨ منیرا دور دی ڳل، ݙے ݙکھاں دے ڈھیر چھڑیندا ہے۔ وت زیر دی جھا تے زبراں لا کے، وت زیر دی جھا تے زبراں لا کے، کر پیر توں پیر چھڑیندا ہے۔ او جیڑھے بندے اتے ڈھیر امیداں ہوون، اوہو پاݨی پھیر چھڑیندا ہے۔ اور اگر تہاݙا مزاج ہووے تاں نظم دے ݙو چار بند سݨینداں، اگر تہاݙا مزاج ہے تاں تاڑی سݨو۔ مہربانی۔ میݙی جھا تے جے مجبور توں ہوویں ہا، تیݙے وانگوں اداواں ݙکھاواں ہا میں۔ دل ترٹے تاں کتنی تڑپ تھیندی ہے، تیکوں دلبر سئیاں ول ݙساواں ہا میں۔ ہوندو بے چین تے بے قرار ہوندو توں، کوئی نہ لڳدا دوا انج بیمار ہوندو توں۔ ݙینہہ کوں کم کار نہ تیکوں چس ݙیوے ہا، رات نندراں جے آ کے ستاواں ہا میں، تیکوں دلبر سئیاں ول ݙساواں ہا میں۔ اور پھالے پھالے، پھالے پھالے جے تھی تیݙا اندر ویندا، تیݙا گھر بݨ ݙکھاں دا سمندر ویندا۔ پھالے پھالے جے تھی تیݙا اندر ویندا، تیݙا گھر بݨ ݙکھاں دا سمندر ویندا۔ جیویں ونڄ کے رقیباں دے وچ ٻاہندا ہیں، ایویں ونڄ کے رقیباں جے ٻاہواں ہا میں، تیکوں دلبر سئیاں ول ݙساواں ہا میں۔ اور تیݙے اجڑن دی ہر جا تے ڳالھ ہل ویندی، میݙا سوہݨا تیکوں اے خدائی بھل ویندی۔ میݙو ݙٹھا نہ کر، انتے آیا نہ کر، پٹ کے قاصد جݙاݨ ول اکھاواں ہا میں، تیکوں دلبر سئیاں ول ݙساواں ہا میں۔ اور شعر کہ رکھدوں یاور بھائی، رکھدوں روزے امیداں تے سارے جے توں، پڑھدوں ہک ݙینہہ چ کئی کئی سپارے جے توں، شب قدر کٹیندوں منگیندوں میکوں، ول وی ݙینہہ عید دے ڳل نہ لاواں ہا میں، تیکوں دلبر سئیاں ول ݙساواں ہا میں۔ اور آخر تے بھائی دی فرمائش زبیر بڑنگی دی کہ میݙو ݙیدھے او ویندا تئیں ولا تھک تھک کے کیوں ݙیدھے۔ بڑی مہربانی سر، بڑی مہربانی۔ میݙو ݙیدھے او ویندا تئیں ولا تھک تھک کے کیوں ݙیدھے۔ اوندے ݙیکھݨ کوں کیا سمجھاں بلا جھک جھک کے کیوں ݙیدھے۔ منیر او ٹولی سینگیں دی کھڑا ݙک ݙک کے کیوں ݙیدھے۔ اوکوں جے پیار نہیں میں نال میݙو تک تک کے کیوں ݙیدھے۔ اوکوں جے پیار نہیں میں نال میݙو تک تک کے کیوں ݙیدھے۔ خزاواں کوں ولا پرتے جیویں برسات ݙیدھی ہے۔ جے او ݙیکھے تاں انج لڳدا ہے میݙو کائنات ݙیدھی ہے۔ اور ہک ٻئے دوست دی فرمائش، کہ محبت ہک کیفیت ہے، کیفیت کوݨ سمجھیندے؟ بھلا محبوب دے ݙکھ کوں اذیت کوݨ سمجھیندے؟ ݙسایا ہم توں کملا ہیں، سیاݨا وچ الاویں نئیں، منیرا تیں جیہے بنداں دی طبیعت